سفر خدمتی به شهر خوروغی ولایت مختاری کوهستانی بدخشان. از رفت سفر تا رسیدن به شهر خوروغ میتوان تنها لذت برد. چشمه و دریاهای دلفریب، صحبت‌های شیرین هنگام سفر، پیدا نمودن دوستان نو. این همه طبیعت طبیعی است. بعد از توقف کوتاه و نوشیدن از آب چشمه ناصر خسرو، همزمان تعیین نمودن زیاده از 610 کیلومتر راه، ما شام خوروغ را دریافتیم. برنامه شام خوروغ از تلویزیونی بهارستان. السلام علیکم هواداران عزتمند و تماشاگران همیشگی برنامه‌های جالبی شبکه بهارستان. تماشاگران عزیز، این لحظه ما با سفر خدمتی به شهر خوروغ ولایت مختاری کوهستانی بدخشان تشریف آوردیم و خواستیم از اینجا یک برنامه دیدنی رو برای شما پیشنهاد نماییم. و تماشاگران عزیز، یادآور می‌شویم که برنامه مذکور از اداره موسیقی تلویزیونی بهارستان برای شما پیشنهاد می‌شود. این برنامه شام خوروغ است و در این برنامه ما می‌خواهیم البته با ساکنان، با شهروندانی که واقعا هم در این شام بسیار گوارا در این باد و هوای فوران به سیر و گشت مشغول هستند، همراهشان صحبت بکنیم و از فعالیت و از لحظه‌های خوش آنها در این شام با فراغت برای شما قصه کنیم. ما برنامه خود را از نزد بینای حکومت اجرایی دولتی شهر خوروغ شروع میکنیم و همزمان در اینجا نشانی دولتی، پرچم دولتی پرافشان است. اطمینان کامل داریم که برنامه امروزه ما برای شما پسند می آید. فقط گفتن هستیم که با شبکه بهارستان بمانید. رو برای ما چند نفر از ساکنان نشستند و ما می‌خواهیم آهسته آهسته به نزد آنها برویم و همراهشان صحبت کنیم. سلام علیکم. نام شما چیست؟ نبیف رمضان. نبیف رمضان. ممکن است که من در نزد شما بنشینم؟ سلامت باشید. ما از تلویزیونی بهارستان و این برنامه شام خوروغ است. پیشنهاد تماشاگران ما برنامه فراغتی است و می‌خواهیم با ساکنان یک صحبت آزاد، یک صحبت جالب داشته باشیم. سعیدو، مثلا شما هر شام با تماشا به نزد پرچم، به نزد نشان می‌آیید برای تماشا، برای مثلا گرفتن باد و هوای تازه، برای تامین نمودن فراغتی خود؟ گاه می‌بینیم. گاه می‌آیید؟ بله. مثلا همین تماشای باغ‌ها، تماشای مثلا بازی کودکان چی به شما چی روحیه میبخشد؟ شادی است، فرح است، چی است؟ البته میبینی خورسندی کودکان را میبینی با عصبی خودم آروم میشود. خلاصه روزی که وزنین بود و چی خیلی نبود بگو میبینی با خورسندی خونه برمیگردی. بهترین یگان اسباب موسیقی است یا که مثلا یگان اسباب‌های ملی نواخته میتوانید؟ نه نواخته نمیتوانید. نمیتوانم. سلام باشید. خب سلام علیکم. علیکم سلام. نام شما چی است؟ رمضان. رمضان. بهترین از باغ‌های فرهنگ و فراغت دیدن می‌نمایید.
چی تاثیرات میگیرید به خود؟ خودی از این تماشا مثال هر در روزهایی که یکم بیکار میشم برای بولیدارو شدن مثال به تماشای باغ اومده همین از همین تماشای مثال ساکنان شهروندان مثال باید خلاصه میگه که تنجی آرومی در همین کشور و مملکت ما دیده میشود. کتاب میخونید؟ بله با خوندن کتاب ها بعضا وقت مشغولم. چگونه کتاب ها رو بیشتر مطالعه میکنید؟ کتاب های بدیهی بسیارتر. آخران کتابی خونده اتون چی است؟ کدوم بود؟ آخران کتاب خونده من سیراجدین اکرامی بود که یک قصه دتکتیوی گفتنی درباره همین میرم. تشکر میگم برای چنین یک صحبت جالب و باور دارم که البته سیاحت خود رو شما در این شما بسیار با فراغت ادامه میدهید و یک برداشت خوب خواهید داشت. تشکر دارم. سلامت باشید، برای شما موفقیت. سلامت باشید. تشکر برای شما و تماشابینان عزیز. ما صحبت رو با دیگر ساکنان فعال شهر خروغ ادامه میدهیم و تماشابینان عزیز این زمان را سپار میشویم سوی دیگر نفران که واقعا هم به سیر و گشت مشغول هستند. برنامه شام خروغ از تلویزیونی بهارستان. اینک تماشابینان عزیز در نزد ما سه نوراسی فعال است و خواستند که همراه ما صحبت بکنند. بیاید با اونها شناس میشویم. سلام علیکم. سلام. نام شما چی است؟ نامش من میده‌گل. میده‌گل. صنف چند میخونید؟ 3-4 میشم. یعنی علاقه صنف 3 رو ختم کردید و به صنف 4 میگذارید. بله. مکتب چه خیلی است؟ درس ها چه خیلی هستند؟ خوب. کدام درس بیشتر دشوار است برای شما؟ برای من زبان انگلیسی مشکل است. مشکل تر است. بله. خب بیشتر برای تیار کردن درس‌هایتان مثلا کی به شما کمک میکند؟ آموزگاران یا که در خانه پدر و مادر کمک میکنند؟ در خانه مادرم به من کمک میکند. پدر و مادرتون چی کاره است؟ پدرم در بانک کار میکند، مادرم در خانه. مادرتون خانه شناست. خب پدر و مادر مثلا همه شرایطی که برای شما برای خوندنتون برای تحصیلتون ضرور است مهیا کردن؟ بله. بهترین است. شعر میدونید چی؟ بله. درباره چی؟ وطن. تماشابینان عزیز این زمان ما یک شعر رو از زبان میده‌گل میشنویم و بعداً صحبت رو ادامه میدیم. وطن سر می شود از گهواره ز شیری پاک از پستان مادر. وطن سر می شود از آن زغاره که آن را پخته از دستان مادر. بهترین. سلامت باشید. من برای شما تشکر میگم و همراهی کی به این سیر و گشت اومدید؟ من همراه همسایم اومدم و خواهرم. هر شام تماشا میکنید شما؟ برای تماشا میگید؟ بله. چی میگیرید به خود؟ چی رو میبینید؟ چی به شما پسند است؟ و من پسند در اینجا هوای دلنشین کوهستان. هوای فورم کوهستان. بله. هوای فورم کوهستان. شما آمادگی دیده استید برای ادامه تحصیل یعنی در صنف شما؟ بله من آمادگی دیده هستم. چی آمادگی دیده استید؟ من کتاب ها رو میخونم، شعرها رو آزخوان میکنم، کورس باز میخونم. سلامت باشید. من تشکر میگم برای شما و موفقیت در تحصیلتون برور و باور دارم که یک شخصی بسیار موفق به پایان میرسید و در آینده به خلق خدمت میکنید. بله. تشکر. سلامت باشید. و تماشابینان عزیز دو نفر که در نزد من بودن یک را غیب زدن و با بازی مشغول هستند. ما میگذاریم که اونها با بازی خود مشغول شوند و میبینیم از طرف دست چپ من دو نفر با بازی شاهمود مشغول هستند و بید به نزد اونها میرویم شاید با ما صحبت کنند. ما استیسا نزدیک میشویم. السلام علیکم. نام من نوروز، من از تلویزیونی بهارستان. شما خوب هستین؟ خوب هستین؟ سلام علیکم. میتوانید خود رو معرفی کنید؟ نام اقبال. اقبال. سلامت باشین. نام شما؟ فرخشاه. فرخشاه. نام شما؟ علیزو. سلامت باشین. و من با استراحت شما با بازی شما خلل نرسوندم؟ نه. بهترین. این برنامه شام خروغ است و ما میخواهیم در این برنامه با ساکنان هم صحبت شویم و یک صحبت آزاد، یک صحبت جالب، یک صحبت واقعا هم تفریحی داشته باشیم و فراغت تماشابینان رو در این شوم بسیار زیبای بدخشان تامین میکنیم و باور دارم که البته یک چند لحظه که فرصت خود رو برای ما یعنی جدا میکنید و همراه ما صحبت میکنید. خب میتوانید بگید که شما در اصل چی اختصاص دارید؟ من اکونومیست. بهترین. چی؟ اختصاص چی؟ کارتون دشوار است یا نه؟ نه، دشوار نیست.
масалан ҳар як кас маълум аст ки ба худ як кам душворӣ дорад. Ҳамин душворӣ яъне нафароне ки иқтисодчӣ ҳастанд дар чӣ аст? Як кам душвориш ҳаст ё не? خیلی به دشواری زندگی نیست. دشواری خیلی هست و خیلی ما کوشش میکنیم که گذریم از این دشواری. یعنی زندگی خود مبارزه است. مبارزه. бале шумо ба бозии шоҳмод машғул ҳастед. Ки тавонист ки муваффақ шавад? Ки тавонист ки бурд кунад? نیست معلوم نیست. نو سر کرده. бозӣ идома дорад. шумо синфи чандум мехонед? نو синфи нӯ. дар кадом ҳоиса мехонед? لیسه اوخون литсеи оғохон. дарсо чӣ гуна аст? خوبن кадом фан душвор аст? یکم душворӣ надорад. ягон забони хориҷиро медонед? او انگلیسی می забони англисӣ. او яъне хуб суҳбат карда метавонед? ва бештар кадом дарсо ба шумо писанд аст? متماتیکا математика. дар ягон олимпиада широк кардед? نه بیدر شما هفته گذشته ما در دوشنبه بودیم و جای نمایان رو گرفتیم аз рӯи чӣ? هر روی شما шоҳмод. яъне бозии шоҳмод ягон душворӣ надорад? کم ترک دشواری دارم чиаш душвор аст? فکری کردم بوزی яъне фикр кардан лозим аст. бале ғайр аз бозии шоҳмод боз кадом намуди варзишро дӯст медоред? баскетбол яъне аз ин намуди варзиш ҳам шумо ният доред ки дар ягон мусобиқа широк кунед? بودم در بسیار مسابقه ها салом шумо. ин фарзандатон аст? ҳамсояатон аст? саломат бошед. ман барои шумо барор мехоҳам ва истироҳати шуморо, бозии шуморо халалдор намекунам ва эътимони комил дорам ки албатта минбаъд низ ҳамин гуна бо дарёфти фурсат ташриф меорем ва як суҳбати ҷолиб бо шумо хоҳем дошт. آمد ба шумо барор. саломат бошед. ва тамошобинони азиз, мо суҳбатро бо дигар сокинон идома медиҳем, аммо баъд аз чанд лаҳза. барномаи шоми хоруғ аз телевизиони баҳористон. ассалому алайкум. Ассалому алейкум. номи ман наврӯз, ман аз телевизиони баҳористон. номи шумо чист? Номи ман Мадина. мадина, саломат бошед. номи шумо? Номи ман Гулрез. гулрез, саломат бошед. номи шумо? Зубайда. зубайда, беҳтарин. хуб, Ина бегони мебароем, қати бачаҳо истироҳат мекунед. беҳтарин. ҳамроҳи фарзандон? ҳамроҳи фарзандон, ҳамроҳи кӯдакон. ин дустур як чизе гуфта истодааст. Аслан. офарин. хуб, сайру саёҳат ва тамошои ҳамин боғ ба шумо чӣ медиҳад? мақсади асосӣ чи аст? кӯдакони худро мебиёрем, бод ҳаво ина тоза ва ё истироҳат мекунанд, бозӣ мекунанд. мо хурсанд мешавем аз ин. яъне хурсандии кӯдакон ин хурсандии шумо аст? хурсандони кӯдакон хурсандии мо аст. саломат бошед. ва ихтисоси худатон чи аст? куҷо фаъолият мекунед? ман кошонаи устна кор мекунам. беҳтарин. муштариён зиёд ҳастанд? созан. масалан дар ҳар минтақа ҳар гуна ороишҳо ҳаст. ягон ороише ҳаст ки сирф хоси бонувони яъне бадахшонӣ аст? ҳама чия мо коре ки мекунем ба хости бонувон аст. саломат бошед. ташаккур. ва дӯстони азиз, ҳамроҳи дигар нафар мехоҳем суҳбат кунем. салому алайкум. ассалом. Асалом. номи шумо чи аст? Хадича. хатича, беҳтарин. меҳмони мо аз Душанбе. шумо аз душанбе омадед? ҳо. синфи чандум мехонед? синфи 4. синфи 4. беҳтарин. дар душанбе ё дар хоруғ? дар Душанбе. кадом китобҳоро бештар мехонед шумо? китоби русӣ. кадом фан бештар ба шумо писанд аст? англисӣ. англисӣ. яъне забони русӣ ва англисиро медонед? ҳо. аз тамошо чӣ ба шумо писанд омад? дар ин ҷо ҳама чӣ ман писанд омад. саломат бошед. ташаккур барои шумо ва бовар дорам ки дар идома як истироҳати хуб хоҳед дошт. барои шумо барор. салому алайкум.
سلام. نام من نوروز. نام شما چی است؟ نام من آشورما. شما صنف چند میخونید؟ من صنف 3. در کدام مؤسسه؟ مؤسسه 6. بهترین. درس‌ها دشوارن یا نه؟ نه. دشوار نیست. کدام فن رو شما بسیارتر دوست می‌دارید؟ ماتماتیکا. ماتماتیکا. باز کدام فن؟ باز طبیعت شناسی. طبیعت شناسی بهترین. از ماتماتیکا گفتید 5 کرات 5 چند؟ 5 کرات 25. 6 کرات 6. 36. کدام مشغولیت رو دوست می‌دارید؟ خواندن کتاب، مشغول شدن با یگان نمودی ورزش، کدام مشغولیت رو بیشتر به شما پسند است؟ والیبال. والیبال. بازی می‌کنید همراه همسنف؟ خب یگان مرتبه یگان معلم از شما ایراد گرفته است که مثلا شما فنی ما رو از خود نکردید یا به درس جواب نگفتید، یگان بار ایراد گرفتن از شما؟ بله. کدام معلم ایراد گرفت؟ معلم کدام فن؟ زبان. معلم زبان چی گفت؟ گفت که تو به درس خود تیار نیستی. همراه کی به سیر و گشت اومدید؟ همراه مادرم. همراه مادرتون. مادرتون در کجاست؟ اون در اونجا نشستن. بله. خب همسین سالاتون هم میشناسید یگان تاشا؟ کدامش هم میشناسید؟ اینا و اینا. کن دعوت کنید یک تاشا. نمی‌آید. سلامت باشید. حالا تعطیل هستند، تعطیلی تابستون است. شما بیشتر با کدام کار، با کدام مشغولیت رو مشغول میشوید؟ خواندن، نوشتن، бозин. Праздник, как мы рады, наконец-то ты пришел. Наши гости сели рядом, это очень хорошо. Раз, два, весело играй. Раз, два, громче подпевай. سلامت باشید. من برای شما موفقیت تمنا دارم و باور دارم که از سیر و گشتتون یک فراغت خوب خواهید داشت. خب؟ سلامت باشید. تماشاگران عزیز، ما از نوابردار خواهش میکنیم که قد نکنن نوار رو و همیگونه صحبت رو ادامه میدیم با این خواهری یعنی بعدی همون. سلام علیکم. نام شما چی است؟ نام من رقیه. رقیه صنف چند میخونید؟ صنف 5 میخونم. صنف 5 میخونید. بیشتر تماشای چگونه منظره ها به شما پسند است؟ منظره های کیسو. هر یک نفر یک جای دوست داشتنی دارد، یک جای پسندیده دارد. از همه بیشتر کجا به شما پسند است برای تماشا، برای سیر و گشت؟ به من بیشتر در جای گذار. بله. کتاب بسیار میخونید؟ بله. چگونه کتاب رو؟ کتاب های شفقاور. تلویزیون تماشا میکنید؟ بله. کدام شبکه؟ شبکه باورستان. باز کدام؟ از تاجیکستان باز کدام شبکه رو تماشا میکنید؟ باورستان، سینما، بدخشان. کدام برنامه ها به شما پسند است؟ باورستان. کدام برنامه ها؟ فیلم تصویر. یعنی فیلم های تصویری دوبله شده. میتوانید یک چند فیلم تصویری رو نام کنید؟ صفیه پریکراسه. یک چند کنم. صفیه موفایکر. سلام باشید. من برای شما تشکر میگم. برای شما سیاحتی با فراغت، سیر و گشتی با فراغت تمنا دارم. بینندگان عزیز، این لحظه ما میخواهیم منطقه ثبت رو عوض بکنیم و به دیگر گوشه های شهر خروخ برویم تا اینکه با دیگر ساکنان نیز یک صحبت جالب داشته باشیم و امیدوارم که البته صحبت های ما برای شما پسند میآید. با شبکه بهارستان بمانید. در ادامه صحبت ما راه پیش گرفتیم سوی باغ مرکزی فرهنگ و فراغتی شهر خروخ و میخواهیم با ساکنانی که با سیر و گشت مشغول هستند و از منظره های زیبای این باغ دیدن نموده ایستادن همراهشان صحبت بکنیم و یک صحبت جالب و شوق‌آور با آنها داشته باشیم. برنامه شام خروخ از تلویزیونی بهارستان. من نوروز از تلویزیون بهارستان. نامشون چی است؟ حلیمه. حلیمه بهترین. شما سیر و گشت همراه کی اومدید؟ همراه همسایه ها، همراه کلینم، همراه خارچم. هر شام به این باغ برای تماشا میآیید یا اینکه گاه گاه؟
خیلی بعضی وقتا که وقت میشد میبینیم. یعنی از همین تماشای باغ چی میگیرید و خود چی تاثیرات میبردارید؟ چی رو میبینید؟ اصلا باغ خیلی خوشروی است، خیلی سلقین، دل آدم رو شاد میکند، استراحت میکند. بهترین است. در اصل شما کجا فعالیت میکنید؟ من آموزگار هستم. آموزگار هستید. از کدام فن؟ فن گئوگرافیا، بیولوگ. شاگردان هنگام درس چه خیلی درس رو قبول میکنن؟ فهمیش و درک اونها چگونه است؟ خیلی خوب است و فن من رو نظم میبیند. فن من فن دوست داشته خوانندگان است. ما میدونیم که در پیش تعطیل است، حالا چند وقت دیگر و بعد از گذشتی تقریبا خب 1.5 ماه درس ها شروع میشوند. پیش از آغاز تحصیل به خوانندگان چه گفتنی است؟ پیش از آغاز تحصیل من به خوانندگان چنین گفتن هستم که نقد استراحت کنند، همین خیلی باغ‌ها و سیر و گشت کنند. بعد سیر و گشت کردن با کتاب‌های بدیعی مطالعه کنند، با افسانه ها مطالعه کنند، کتابخانه بروند. بعد 1 ماه که بعد 1.5 ماه که با پس می شود، با آزاده تازه آزاده با کله تازه آزاده به مکتب حاضر میشن و خواندن رو سر میکنند. سلامت باشید. من برای شما جهان سپاس میگم برای قدرشناسی و صحبت با ما و باوری کامل دارم که البته شما نیز روز مهمانی دوشنبه شهر میشوید و ما شما رو با یک تبسم، با یک چهره واقعا هم صمیمانه و تاجیکانه پیشواز کنیم. رحمت. سلامت باشید. موفقیت برای شما. موفقیت. سلامت باشید. خب تماشاگران عزیز، بینندگان گرامی، ما صحبت رو با دیگر سخنان ادامه میدهیم البته و از کارگردان برنامه خواهش میکنیم که چند اواری جالب و دیدنی رو از همین باغ برای ما و شما پیشنهاد کند. با ما باشید. سلام علیکم. سلام علیکم. نام شما چیست؟ فراموز. فراموز بهترین. برای تماشا آمدید؟ ما برای همین فرزندان می البیگایی با همین چورباغ برای سیل همین کودکان به اینجا میوریم. یعنی شما هر شام میورید؟ هر شام ما همینجا داریم. این اینجا بود هوای تازه مثل سلقین، مثل با کودکان با اویلا ما همینجا میوریم سیل و گشت میکنیم. چی خاطره دارید از همین باغ، از تماشای همین باغ؟ خیلی مثل اگر میگیرم اگر آدم به باغ مثل میوید، یعنی هم برای سلامتی آدم فایده است، هم برای ارگانیسم، یه همه طرف هم مثل باد و هواشون تازه مثل همه از این سبب ما میشه. غیر از مثلا تماشای منظرهای زیبای شهر خورو، باز به کدام منطقه شما سفر کرده؟ وقتی از نویه اشکوشم همینجا طول چند سال که من همینجا کارو فعالیت دارم، است بعضی جایا مثل باغ هستم، مثل خیلی بیشتر به این چورباغ میریم سیل میکنیم. است باغ بوتانیکی هم است، بعضی وقتا اگر وقت میشد ما به باغ بوتانیکی هم میریم با فرزندانم اونجا ما سیل میکنیم. با ولایت سوخت شهر دوشنبه عموما نوحه طبی مرکز اگون بر سفر کردیم؟ با شهر دوشنبه سفر کردم، لیکن شهر دوشنبه اگر نگاه میکنیم تماما شهر زیبا در حقیقت. یعنی ما از اول مثل ما پیشوی ملت مثل محترم امام علی رحمان نهایت کوشش و نهایت زحمت هایی کرد برای شهروندان. ما میتونیم در هر گوشه و کنار مثل دولت ما میریم و خود را یک آزادی است میکنیم. و اگر مخفی نباشد شما کجا فعالیت میکنید؟ ما در لیسه آقاخوان شهر خاروخ کار و فعالیت دارم، آموزگار اختصاص فیزیکا. همین 4 سال که من در اونجا کار و فعالیت دارم. بهترین است. خب خوانندگان در درس‌ها فعال هستند؟ خوانندگان نهایت فعال هستند. این اولی در این وقتی تعطیل ما با خوانندگانی که بالای اوقات هستند از فنای فیزیکا، از فنای شیمی، فنای بیولوژی، متماتیک ما با اونا کار و فعالیت داریم که اونا دانش خود رو پیش برند، چون که در پیام 2019 پیشوای ملت محترم امام علی رحمان در پیام خود چنین قید کرده بود که سال 2020-2040 فناهای دقیق. ما هم از همین فرصت مناسب استفاده کرده با خوانندگان کار و فعالیت داریم که
بیشتر باید شوق و هوس خوانندگان به این فنها زیاد باشد. وقتی که تعطیل فرا میرسد با فکر شما فرزندان رو باید با کدام مشغولیت ها یعنی مشغول کرده روانه کردین که با کجا برای تماشا باید برد تا اینکه آنها برای سال نو تحصیل آماده باشند و مکتب رو خوب خوانند؟ دگری مثل اولی شرایط ما طرف است در همه جای اولی اگر با او پدر و مادری که خواهش کند که مو فرزند خود رو تعلیم دهد میتونه در خانه خودشون در مکتب و مثال هستند باز بعضی محفل هایی هستند که مثال ما امون محفل ها وقتی ما خوانندگان رو تیار میکنیم که بیشتر شوق اونا رو جلب میکنیم که اونا باید در آینده یک چنین مثال باید پرچم برداری دولت باشه. سلامت باشید. من فرصت شما رو زیاد نمیگیرم و تشکر میگم برای چنین صحبت جالب و باور دارم که البته از ادامه سیر و گشت یک خاطرات نیک به خود خواهید گرفت. در این صحبت ما نهایت خرسند هستیم که با این شبکه‌های تلویزیونی مثل من برای تمام پدر و مادران خواهش دارم که بیشتر همین شوق خود را برای فرزندان گذرانند و میخیل شرایط هایی که ما داریم در میخیل باغ بیایند با فرزندان یعنی یک سیر و گشت کنند که ما باید همین فرزندان ما باید سالم باشه. سلام باشه. موفقیت برای شما. تشکر. خب بینندگان عزیز ما یک صحبت جالب داشتیم با یکی از آموزگاران فعال شهر خوروغ و دوستان عزیز صحبت رو با دیگر ساکنان ادامه میدهیم. برنامه شام خوروغ از تلویزیونی بهارستان. ما از تلویزیون بهارستان ما برای نبیره‌های شما برای سیر و گشت برای صحبت اومدیم. شما میگفتید چند سال دارید؟ چند ساله هستید شما؟ 80 سال دارید. خوش اومدید به بدخشانمون. سلامت باشید. 80 سال بسیار یک عمری پربرکت است و با فرزندان چی توصیه میدید؟ چی برداشت دارید از همین 80 سالی عمرتون؟ خیلی با فرزندانم خوشبختی آسایشتگی امنه صلح امانی. همچون یک مادر وقتی که فرزندی شما مثلا اونجا سفر میکند 3 روز 4 روز یا یک هفته شاید نمیآید به خونه، همچون یک مادر همین حسیات شما خواطر میشوید؟ البته خواطر میشوم، خوب نمیبرد، تشویش میکشم. یعنی مهری مادری است. سلامت باشید. تشکر برای شما. تماشابینان عزیز ما ادامه میدهیم صحبت خود رو با یکی از نفران دیگر و نفری که شما در نزد من میبینید یکی از سرندگان واقعا هم شناخته ولایت مختار کوهستان بدخشان است و کارمند تئاتر است و فکر میکنم که البته یک صحبت جالب با شما خواهیم داشت. بتوانید خود رو معرفی کنید؟ من آلوچه معالب شایف، آلوچه فرنگ جمهوری کوهستان در تئاتر و نام مهربان ظرف کار میکنم. بهترین کار چه است در تئاتر؟ کار خوب است، خیلی خوب پیش استفاده است. انا به نزدیکی ما یک شرکتی نمایشنامه به نام لال بدخشان قطعی رفتیم، همین کلوب سرگرد ساخت نمایش دادیم. مثلا هر یک کار به خود یک دشواری دارد، یک مشکلی دارد. مثلا کسب ما دشواریش در همین است که هر جایی که هستی، هر واقعی که هستی باید بداهتا سخن به زبان آید و پیشنهادی تماشابین گردد. چی مشکلی دارد کسب شما؟ کسب ما مشکلی خود دارد. یک کسب مشکلی خود دارد. باید اما وقت کار کنیم و تمرین کنیم هر روزه و بعد همین نمایشنامه یا یگان سرود ایجاد کردن در کار که باید هم چیش موسیقیش همون شعر یافتن در کار، موسیقیش وصل کردن در کار تو برای اون که همون چی شود برای مخلصان پسند. خب چگونه که ما میدونیم و خودتون هم گفتید به حیث آوازخوان فعالیت میکنید، این از امکانی بسیار خوب است که برای تماشابینان شبکه بهارستان نیز یک 4 مصرع سرود با آواز زنده پیشنهاد کنید. دلخواه موضوع
بیا ای وطن تا جان فدایی وطن باشیم این وطن باشیم با جان آماده هر یک ندایی وطن باشیم این وطن باشیم کنارش گرمت بخشون دامان مادر همه فرزندایی با وفایی این وطن باشیم این وطن باشیم همه فرزندایی با وفایی این وطن باشیم این وطن باشیم. سلامت باشه. تشکر برای شما. چند سال سابقه کاری دارید؟ من 30 سال سابقه کاری دارید. تئاتر کار میکنم، تئاتر موسیقی مذهبی. در همین طول 30 سال فعالیتتون یک لحظه بهترینی که واقعا هم در جای کار بود یا که در رفتی سفر خدمتیتون بود، یک لحظه که واقعا فراموش نشونده است؟ این لحظه فراموش نشونده این سال 98 بار اول من سفر کردیم امریکا هنری به همون لحظه فراموش نشونده. بهترین. سلامت باشید. و واقعا هم دوستان عزیز، ما چیزی که استاد قید کردن ما باید همگون در رشد و پیشرفت وطن عزیزمون سهم بگذاریم و آزادی و آسودگی کشور است که واقعا هم امروز می‌بینیم در همین وقتی شب با تماشا میآیند ساکنان، تماشا میکنند، حلاوت میبرند و واقعا هم روح، یعنی حالت روحی و روانی خود رو بازم خوبتر میگردانند. من برای شما تشکر میگم برای چون یک صحبت جالب. سلامت باشید. سلامت. تشکر برای شما. موفقیت. تماشاچیان عزیز، صحبتی داشتیم با یکی از سرایندگان تئاتر ولایتی که فکر میکنم برای شما پسند اومد. ما صحبت رو با دیگر نفران ادامه میدیم، فقط شما با شبکه بهارستان بمانید. برنامه شام خوروغ از تلویزیونی بهارستان. خب تماشاچیان عزیز، ادامه دارد برنامه شام خوروغ و یادداشت میشویم که در شهر خوروغ واقعا هم شماره استراحتگاه خیلی زیاد هستند و یکی از آنها این مهمانخانه سرز می باشد که هر سیاح، هر مهمانی که به این جا می آید واقعا هم می تواند از این امکانات هایی که برای آنها فراهم آورده شده است استفاده کنند. و حالا ما وارد این مهمانخانه می شویم و می بینیم که چگونه امکانات و شرایط ها رو درست. با ما باشید. تماشاچیان عزیز، وقتی که ما وارد همین مهمانخانه شدیم همه جا آرام است. یعنی از این معلوم می شود که مهمانان خارجی و نفرانی که در این مهمانخانه هستند در اتاقهای خود یعنی استراحت نموده ایستادند و ما نمی خواهیم که یعنی استراحت اونها رو خلل دور کنیم. اما یادداشت می شویم که این خرسنگ هایی که شما در اینجا مشاهده می کنید اینها نه صنعی بلکه طبیعی هستند و هر نفری که وارد می شود به همین مهمانخانه از یک طبیعت طبیعی می تواند برخوردار باشد و یک لذت ببرد. و یادداشت می شویم در اینجا خانه واقعا هم ساخت بدخشی هست که با تماشای این هم می توان چند معلومات جالب دیگر را از خود کرد و از کارگردان خواهش میکنیم که چند نواری آماده نموده رو پیشنهاد شما نمایند. مرحمت.
барномаи шоми хоруғ аз телевизиони Баҳористон. тамошобинони азиз, мо суҳбатро идома медиҳем ва пеш аз сабти ҳамин қисмати барнома мо бо Аминҷон як суҳбати ҷолиб доштем ва номашонам фаҳмидем. Салому алайкум бори дигар Аминҷон. Салому алайкум. хуб, синфи чанд мехонед? Ман синфи 8 тамом кардам, синфи 9. синфи 9 мехонед. дар кадом гимназия, муассиса? Дар муассиса. муассисаи таҳсилоти миёнаи умумӣ номери 2. беҳтарин. дарсҳо чӣ гуна ҳастанд? дарсҳо намунавӣ ҳама хубай. бештар шумо кадом намуди бозиро дӯст медоред? футболбозӣ. футбол. аз ситораҳои футбол киро мешиносед? ман Криштиану Роналду, Месси, Килиан Мбаппе. мисли кадоме аз ино мехоҳед бошед? мисли Килиан Мбаппе. барои чӣ махсусан? барои вай тез медавад. ӯ баланд аст. шумо кадом фанро дӯст медоред? химия. химия. формулаи об чӣ аст? H2SO4. боз кадом фанро дӯст медоред? боз забон ва адабиёт. ягон шеър медонед шумо? аз кӣ? аз Абулқосим Фирдавсӣ, Соди Шерозӣ, Нусратулло Маъсум. биёед як шеъри дӯстдоштаи худро ба тамошобинони мо пешниҳод кунед. асрор азалро натадонӣ вонаман, бин арфи муамморо натахонӣ вонаман. аз паси парда гуфтугӯи ману ту, чун парда беафтад натомонӣ вонаман. беҳтарин, саломат бошед. хуб, ҳамроҳи кӣ омадед ба сайру гашт? ҳамроҳи модарам. ҳамроҳи модаратон омадед. хуб, агар махфӣ набошад, ягон бародар аст, хоҳар аст доред шумо? хоҳар. бародар надоред? не. ҳамроҳашон ҷанг мекунед дар хона? не. масалан суханатона гаптона нагирифт чӣ кор мекунед? модарам мегӯм. худатон сарзаниш намекунед? не. шуморо сарзаниш мекунанд агар ягон гапи модарро нагиред? чӣ мегӯянд? мегӯянд гапи модара гӯш кун. хеле саломат бошед. ташаккур барои шумо. кадом сухани модаратона, кадом ҳарфи модаратона шумо зиёд дӯст медоред? ман туро дӯст медорам. ин сухана ба шумо модаратон гуфт ягон бор? кай гуфт? имрӯз саҳарӣ гуфта буд. ба шумо посух медиҳед? чӣ посух медиҳед? ман ҳам туро дӯст медорам. саломат бошед. беҳтарин. ман ташаккур мегӯям барои шумо ва дар идомаи ҳамин сайру гаштатон барор мехоҳам ва мактабро хуб хонед, ихтисоси дурусти худро интихоб намоед ва ба халқу ватан содиқона хизмат кунед. раҳмат. саломат бошед. хайр. барномаи шоми хоруғ аз телевизиони Баҳористон. воқеан ҳам тамошобинони азиз, сайругашт дар боду ҳавои форами шаҳри хоруғ бисёр роҳатбахш аст ва сайругашти мардумро мушоҳида мекунем. воқеан ҳам аз чеҳраҳои онҳо дарк кардан мумкин аст ки онҳо як таъссуроти нек доранд ба худ ва воқеан ҳам ин фазо барои онҳо, яъне барои беҳтар намудани саломатиашон бисёр муҳим аст ва ҳар шом қисми зиёде аз нафароне ки ҳамроҳашон суҳбат доштем ба сайругашт меоянд ва ба қавли ҳолати рӯҳию равонии худро барқарор мекунанд. барномаи шоми хоруғ аз телевизиони Баҳористон. тамошобинони азиз, шумо метавонед рӯзҳои наздик сӯжаву гузоришҳоро аз ҳолати омодабошии кӯдакистону муассисаҳои замонавии шаҳри хоруғ ба соли нави таҳсили 2022-2023 барномаи консертӣ бо иштироки кӯдакону наврасони санъаткори шаҳри хоруғ ва лавҳаҳои ҷолибро аз шабакаи Баҳористон тамошо кунед. бинандагони гиромӣ, ин буд барномаи шоми хоруғ ва ирас мешавем мо гурӯҳи эҷодӣ ҳамроҳи наворбардорон, коргардони барнома ва ровии барнома бо сафари хизматӣ дар шаҳри хоруғи вилояти мухтори кӯҳистони Бадахшон қарор доштем ва аз ин сафар мо гурӯҳи эҷодӣ низ як таассуроти нек ба худ бардоштем ва боварӣ комил дорем ки суҳбатҳои ҷолибе ки бо сокинон доштем барои шумо низ писанд омад. умедвор ҳастам ки якҷоя камари ҳиммат мебандем ва баҳри сарсабзии ватани азизамон Тоҷикистон саҳми арзандаи худро мегузорем. ин буд барномаи шоми хоруғ.
то барномаҳои баъдӣ тан сиҳат ва хонобод бошед. хайр.